Bom dia. Vamos embora. بولي بوتل كيو بلا دا بولي مصیبت کی ہے نئی گاڑی کی تھی بولے اچھا کوک ہے بولی اور نئی گاڑی کی تھی پرانا ہے پرانا پرانی گاڑی ہے والله ما يلا بوك ده مالي كنا نعم مالي دي اپنی گاری هر بھر دیتی ہے بڑی بلوچانو جے پیون دے اے کھمے بکر ہمارے تے مالی ایو گاڑی کی دے مالی ہاں ایو گاڑی ہن گاڑی گنن دے وجہ کنے کتنی بوتل پلے نے 29 بوتل مذاق نہیں ایویں اچھا 29 بوتل پلے نے اے گاڑی دی قیمت کیا سی अच्छा चलो ये 25000 की गाड़ी है ओले पीछे ए बोतल ज्यादा थी के बोतल ज्यादा थी ज्यादा 31000 की बोतल थी के पीछे 60000 की उसी गाड़ी तेरी ओ मां जी बोले मिला के 60000 की थी